السلام علیکم دوستو، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل بھٹہ صاحب۔ جیڑھیاں دوست ساکوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب مار گھنن۔ دوستو، جیویں کہ تساں کوں پتہ ہے کہ پچھلی ویڈیو میں تہاکوں ݙسے جیڑھا میں 2 وگھے مکئی بیجی ہے۔ اوندے بعد ٹریکٹر والے کوں میں آکھیا یار ہک ہل، ہک روٹر تلے مروائے تے بھئی ہک ہل اتے مار رہے۔ ٹھیک ہے، او ٹریکٹر والے نے کیا کیتے، او ݙو ہل اتے مار ݙتے سی۔ تے سارے دوست میرے کوں ݙرائے، انہیں آکھیا بھائی اے تیری مکئی کݙاہیں تھیندی نہیں، اے تیرے پیسے سارے ضائع تھی ڳئے۔ تقریباً 14-15 ہزار روپے دا خرچہ تھی ڳیا، کیونکہ 2 وگھے مکئی بیجی نا۔ انہیں آکھیا سارے پیسے تیرے بر تھی ڳئے، اے پیسے توں بھل ونڄ۔ میں آکھیا یار اللہ کریسی تھی ویسی۔ انہیں آکھیا کو اساں ہم دوزے بنی کھڑے ہیں بھائی، اے مکئی دا بج جھکا تھی ونڄے تے اے مکئی کݙاہیں ڄندی کائنی۔ تے میں ہݨ ہفتے دے بعد میں ڳیا ہی کائنی، ہفتہ تھی ڳئے ہیں ڳالھ کوں۔ اڄ ہفتے دے بعد ویندا پیاں مکئی ݙیکھݨ تے چل کے تساں دوستیں کوں وی ݙکھیندے ہیں۔ جے ڄئی پئی ہے مکئی یا نہیں ڄئی پئی، ݙیکھو نصیب چیک کریندے ہیں، کیونکہ دوستیں میرے کوں ٻہوں ݙرائے تے انہیں آکھے بھائی اے مکئی کݙاہیں تھیندی وی نہیں۔ ہیں وجہ کلے میں جیڑھا نا ݙیکھݨ وی کونی ڳیا۔ تے اڄ چلدے ہیں، ݙیہدے ہیں بھئی مکئی تھی ڳئی ہے یا نہیں تھی ڳئی۔ لیکن آکھݨ دا مقصد ہے دوستو، اے ساݙے کولوں تے غلطی تھی ڳئی، لیکن تساں خود اگر کہیں دوست وی مکئی یا کوئی چیز بیجݨی ہووے تے ٹریکٹر والے دے نال کھڑ تے خود جیڑھا نا انہیں کوں ݙسݨے، کیونکہ ٹریکٹر والے اپݨے پیسے بݨاوݨ دی خاطر جیڑھا نا او اپݨا کم ودھائی ویندن۔ ݙیکھو، اگر ہݨ دوست دی ڳالھ نکلی سچی، بج تھی ڳیا ہویا جھکا، نہ ڄئی ہوئی مکئی، ٹھیک ہے نا، میرا تاں نقصان تھی ڳیا۔ ہݨ مکئی نہ ڄاوے، میں ول اوکوں پاݨی لاواں، ول ٹریکٹر، ول ہل، نواں خرچہ، سارا کجھ نواں۔ ہݨ تھوڑی جہیں غفلت، ٹریکٹر والا ہل تھیندی پئی ہے۔ میکوں تے دوستیں ٻہوں ݙرائے، کافی ݙرائے۔ انہیں آکھے بھائی تیرے پیسے بر تھی چکن، مکئی ڄوسی وی کائنا۔ اے ماشاءاللہ بہترین مکئی ڄئی پئی ہے۔ اے ݙیہدے پیو سئیں ساری، ماشاءاللہ بہترین، زبردست، ماشاءاللہ زبردست فل ڄندی پئی ہے مکئی۔ اے ہفتے بعد میں آیا تے میں وݙا ہم پریشان، میں آکھے مکئی جیڑھا نا، جیڑھا لوگ دوست میکوں ݙرائی پئن، مکئی تھیسی کائنا۔ کوں ملدے ہیں تے انہاں نال گپ شپ لیندے ہیں۔ او وی ݙینہہ آیا ودا ہئی، کدی سریاں پر رادھی کھڑے، سریاں ݙیکھݨے آسی تے مکئی ݙیکھݨ میں آیا، اتھاں ملوئی آ ڳئے۔ بس سݨا مسات، گودا میکوں تاں ٻہوں ݙرائی پئن۔ ڳیا اݙہیں ٻیٹ۔ کوڑے ہوریں تے میݙا دھوئیں کڈھن۔ او آکھے میں خود امزوزہ بھنی کھڑا ہاں، جیرھے ݙو ہل لڳ ونڄن مکئی ڄندی کائنی سرو۔ او اصغر بلوچ ٻیٹھا ٹریکٹر والا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے میکوں تاں فل ݙرائے نے، آکھے نے مکئی کݙاہیں ڄندی کائنی، تیرے پیسے بر تھی ڳئے، سارا کجھ تھی ڳئے۔ ݙو ہل مراوݨے نا، اتوں ہل مراوݨا ہک پتلا پتلا، تاں کر کے تے مکئی ڄاوے ہا۔ لیکن مکئی ماشاءاللہ چنڳی نہیں ڄندی پئی۔ پاڑے شاڑے تے کتھے ہی کائنی ہے نا؟ بھائی یار، میکوں ٹھکا رکھے نے، اصغر ٻیٹھا، اوندے ٹریکٹر شیکٹر ہے پیا۔ ہݨ خود آ کے کہ میں مکئی چھٹی ہے، میکوں تاں عذاب بھڳݨا پئے ڳئے، ڄئی نہیں۔ پیسے بر تھی ڳئے۔ اتھاں راتی آوے۔ اڄ تاں ہݨ ماشاءاللہ نے بہترین ڄئی پیا نا۔ کتنی ݙینہہ، ہفتہ تھی ڳیا ہوسی؟ پنج ݙینہہ تھی ڳئے؟ اڄ پنجویں۔ صحیح ہے، ماشاءاللہ بہترین ڄندی پئی ہے۔ اللہ وی کرتا، میں اتوں ݙٹھا نہیں جو کہیں جو زیادہ جا کھڑے۔ ایں پاسوں۔ تے اے ہݨ پاݨی والا کرݨ لائے۔ پاݨی میں کہ لا دے ہݨ کت۔ ولا آیا جگر ذرا او آدم جیڑھی ویچی پئی ہے، ہاں۔ دبیج ویسی۔ نکلݨ نہیں ہے، اے تھوڑے نکتے پئے۔ ہاں، دبیج ویسی۔ اے مار ویسی۔ حالی نہ لا پاݨی۔ السلام علیکم۔ او شکیل سیٹھ، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے، خوش ہے۔ سائیں بھٹہ صاحب، یوٹیوبر بھٹہ صاحب، بڑی خوشی تھئی ہے تہاکوں مل تے سائیں، بادشاہ ہو۔ ٹھیک ہو، خیریت ہے؟ آئے ہاسے پتہ کیتے سے تہاݙا، ݙسے نے فلڈ تے ڳئے ودن، ماشاءاللہ دیگاں چا ڳئے وے ݙو چار۔ ٻہوں چنڳا کم کیتے وے، ٻہوں چنڳا کم کیتے وے، غریباں دی مدد کیتی پیو، ماشاءاللہ سائیں۔ او ارشاد بھائی۔ اچھا۔ ٻہہ، ٻہہ۔ بس سر ٻہو۔ اساں سݨیا تساں تاں ٻہوں ماشاءاللہ چنڳے بندے وے، اتھاں فنڈ جو چلاوے ویڈیو نہیں ویکھدی، آکھے اللہ دے خیرات تے ویڈیو نہیں ہوندی۔ ویڈیو نہیں ہونی چاہیے۔ ٻہو سئیں، ٻہو شکیل سیٹھ، ٻہو۔ ٻہو، ٻہو، ٻہو۔ ٻیا ارشد بھائی، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اے شکیل ہے، ساݙے بوتل دی خاطر۔ اے شکیل بھائی سݙی ٻیٹھن تے آکھے۔ لالا جی، شکیل بھائی ہوݨی کوں بوتل دی اڄ دعوت۔ اچھا۔ بوتل پلیندے پئے شکیل بھائی۔ روڈ تے ویندے پیا۔ اتوں گودے ویندے پئے، گودے کوں روڈ دے اتوں۔ اے آئے ٻیٹھن، ٻیا کتھاں ڄلن؟ دیرے تے، اے تے اسحاق دیرے تے۔ بھائی جان، دیرا، دیرا ہوندے، ساورے ویندا پیا، سئیں نال ڄلوں۔ اݙے تاں میں 5 وڄے۔ اے ڳالھ، مل صاحب دی اے ڳالھ ہی چنڳی ہے۔ اݙے تاں 5 کھرے تے ڄلوں، کھرے تے وہیں ڄلو۔ پہلے یعنی کہ کھرے تے ویسی۔ ہاں، بوتلاں دی مل ویسن۔ بوتلاں ہے نا اپݨے دیرے تے۔ آپ نہیں پلاوݨی، والا ایک وٹھی تے پلاوݨی ہے سی۔ یار، اے کیا ہے؟ اتھاں سستیاں بوتلاں کیا اتھاں مہنگیاں؟ اتھاں اپݨے پیسے لڳسن، اتھاں ٻئے دے لڳسن۔ اتھاں مفت والی ملدی بوتل۔ ہاں، مفت۔ لیکن اگر پلاوݨی ہو تو مفت تے چھوہر موٹر سائیکل ݙیندوں، فون کر چاہیے۔ مسئلہ نہیں چاہیے، ہاں، ٹھیک ہے، پٹرول ہی ساݙا اللہ مالک ہے۔ اوکے۔ پٹرول دی رعایت ہے؟ ہاں، رعایت ہے۔ نہ، اڄ رعایت نہیں تھی۔ اوں احسان دا پیا تے مبارک ݙیوݨ، پلستر کروائی کھڑے مکان۔ میں پیا دا پلستر کروائی۔ میں او اصل مبارک ݙیوݨ، مکان ماشاءاللہ۔ چل بھائی جان۔